بسم الله والحمد لله ثم الصلاة والسلام على رسول الله. إخواني في الله، كلمة عن لك على السوى لها يا برشادة مسلمين تا نهارك أم مريا سوقت بنا يا سيدة أكسون تهين أسبوعي هوري وحيصوب بندقين عيدا مدى قار كميدة قرن بوليسكا الله بركيا عانو سميسا او دادك مسلمين تا لغو خلد ايو وحن تيدو دا لغو دا لغا فران ايو وحن دون ايو كلمة كو تعلوغة تاس انا كويرا اغان كسو تيديو اغو هرين عيدا مدى آدي آد ما وشو هرنق ايا الله بارك ايو كشي غيار انكاس قرب كود الله قلو ولا ليال قد يدن فوتشري عانها اما عنتوين كان ضروري اه وحيالها ومضو استماشو ما ها وح عصب ووح برسود دارين سنت هاي مدبب لنا هذا الهين تيد اي فرابانت هاي ودلي هذا الهيي انيقو ربادان تيد واتو ما انتي ايدا ما انتي كده ميي كليب اي دادبان داوادين وانيقا مركز دوبي عانو لغي ايبيي عانها سي oo inta laga iibiyay dibadda ma labaadii noqday waxaan garan waayay waxaad moodi faarad oo kala adag dibadda intaan sawiray ayaan xogaha ku yara faafiyeyna ma qaar kood walaalayaal arin kuna inta ma aha waxaan xusitaan mudan waxyaalada ay ugu muhiimsan ee ugu nadiifsan bulshada ku hasoonayd waxa aad iyo aad u isticmaali jireen cadi caano ayaa ugu muhiimsan jiray waxa qudhe laf dhabarka noo hataas weeyo kuwiina haday galaan fuuchari iyo mushkil la galiyo haddu aad kaaneysa tusaale bariyahan waxa abaara lagu jiraa xilli abaara lagu jiraa waxa macruufa dawooyin ba xoola siinaya dawooyin ayaa xoola siinaya waana arag hadan doonay inaan iso fariisay meesha ميجا ميلا قربان تجي تولوين بان تجي مقالوين كلام تجي وانس كم معروفة مرك أبارو هذه قر تيران حول ويحان وصلان قنين بعد الشاء شلين بعد تدوين بعد الشاء دوين بالله قاضي حول هاس دوين كأو حكو قران بديبة ميد كست دقني بكو قران يوم مدو أن عدك عن نفك الله مريان لست نفك الله استعمال دودة عدك يسي عاني سال استعماله تصالحان أقصد حكو قران حلي أقصد باستعمال أفريقيا طبعاً معلومات إن هي اللي بيصير استعمال نافكا. إن كان أيونا نشر عاشة وآد الله استعماله سيد أوكله. عانها أوكله إلى عشان عاشة تدوب عشان مالها يعني لو دواني نافكا عاني هسة. تاني أيونا هنا دوا مغارك أوكله وها معروفة مدة أدو بدن. والله بعد تان عاشة قاعد يصير الله أوكله. أدي وانا كسيبنا أوري أقصد معلومات نغنيه. أيها كقران. ina hilibka loo dhawaan aanuna ka sii badan ba aanuna ka sii badan aan waxa isweydiin u baahan dawada waa macruuf aad baa loo goranaya tuulooyin ka yaaliin meheradaha caadiga ah iska yaaliin wala qaadanaya reelmiga iibsanaya iyaga isticmaalaya iyaga ku mudaya iyaga sharabo siinaya iyaga wada hawshaas miya maqashe wax la leeyahay caanihii arigii wala daweeyay oo dadka aan laga soo lisimaayo xooli way daweysan yihiin yaa dhowr iyo toban casho ama labaatan casho daweynka qaar ka mid ah neef xanuunsan la siiya qaar ka mid ah xoolaha dhanba la siiya arigoo dhanba laga simaya oo dashilinta oo kale qaniinka oo kale dulinka marka laga siinayo tii arigoo dhanba la siinaya arigaas ma jiraan meelo badan baa ku urgalay dad badan baa wareystay lama hadalayo qaar waxay ii sheegeen maantaan marnay hebeenkada qaarnay hebeenkiina hilbaan cunayni dadka qaarkood maba ogaba waa kula yaabaya marka ku tahdiid wardooda wax ku qoran miyaad warka hayn khayr allah siiyo qodyaha caafimaadka ama shaqaalaha wasaaradda caafimaadka ka taga inta badan ee meelaha taga qaarkood waxay ii sheegeen inay baraarujiyaan dadka way u sheegaan laakiin waxaa mushkilad ka taagan tahay dadkiiga iibsanayaba reelmiga iibsanaya halkan waxaa ka jira inka aga burcaan joogno waxaa macruufa wala soo dirsanaya miya la soo dirsanaya qofkii magaalada jooga la soo hadlaya wuxuu leeyahay dad noocaas ay soo dhiib isaga dhaqtar u ah isaga dhaqtarka meeshaas yaa ninka reer miyi arigiisa haysta isaga dhaqtar u ah
هذاونا عدكي عانه سووا استعمال ما سووا هاستعمال ما يلو استعمالن وانا بريرسن لكن مش هذا قدر وام حي ولا سوي يبقيني حوله يبكي ممنوع كمها ذكر يمي واحد كنا ليهين وحول عدكي عانها عانا وام عميل عدكنا در شركة سفر وحلقة سفر جاية وحلقة عنا جاية وحلقة قانون وارجن وحنا قلنا سن مقالين كلا كانوا إن سردي لكانوا إن لقيبسدو إن مقالين كده بتاع حولها عص لقو قرأ أود هتلاقي يحافظه استعمالاً تام حاكا إما كرتا خطرت كا إما كرتا دخات وآر المعروفة دخاتير تودي نايو أكسر بينا وركيدا يعني عدي دواء صاصة ما يسي ما يكون صو قرين تاسو عشيل فيها الاستعمالين عانو هذا الاستعمالين ما بين به مو واحد كو قرن بينه مس أمدا لهالجية دواء أن يسوت الاستعمال واحد هو مغن وواحد بالشدة كون مغن واحد وقتين حاولنا لقى عبانية حاولنا يلقى عبانية مية ما لها قرأ شو بنا لقى سو شيء جيّا قط أنت عواش كعمل سوى تربى شيء أنت حاولنا على قرن بحي سوى تربى شيء وحيش شيء جين ده لو كل سويها قارخود وهذا يلا هلب هي هلب سوي بسني عاد كي مركي لك كريي وبأوري يابا عاد شليس أو حويان برور تيلة أو مركي دخل قصة قاضي ده وده كأوري سوا لأنه وحيش شيء جين إنه يري عاد كنا صوت ثورة مرق على قبة سؤال كميس ولا إنه واحد در إنسان بوها تذكر بالشدة مساكين تروح بأوجين المقالون كسكان نول عادي عن واحد هلا يسكي بسنية ده خطر بيداقيا يعني. أنا كنا وأرين سامين يا عافاتكم مضى والدولمات أما بدوني هينو جيسو أما إنه بريرنو ده هو سويت أحتي رنتي ده قال بدوني أوجينيسة قالنا وبريرسينهين وحيس ويدونه باهن ولا ليال مركا لفدا بركي وما ده استعمال عاد كي عانيه تشوش لجليو حوله للسمية أما ده ولا استعمال يي سيدي هرا الله استعماله إعاد كده الاستعماله إعانه ده الاستعماله إما قالوا إن كل وسط مية عانا فوتشرية إما لب كي وما ده قش لجود درا أما هالجود درا السكر أما هالجود درا هيمو أما وحكة هالجود درا إما عسرة دي لقصة يروح لجود درا السبعة يروح لجود درا بالشدني محق محل قفل إياه عافاتكم ما ده محل قفل إياه وعقوس وختمي ولا ليال لما قضب مدي وأدل waxaan weesiyeena walaalaha u sheegayna cid kasta oo og arimaha noocaas ah dadka badankood ogaan bay u sameynayaan qof maanta waa yartay aan la sameeyo cid aan ogeyn oo oranaya waxa weeyaan in xaal baan mooday ama caadan iska mooday ma jiraan filaya waxaan leeyahay allah laga cabsado nabiga kaleey salaatu wasalaam wuxuu yiri man hamala aleena silaaha falaysa minna wa man ghashana falaysa minna نبي الله محمد وحيدي عدي هو نوق على تا إنه مدى مصيد هو أوق على تا نجا ما ترسلا ليه محواد ديري صلاة الله وسلام عليه وحاكلون محمد ديري جيد عد كستو مدى مصيد خيانة عد كستو خيانة يقشوك على وديري ومن غشنا فليس منا كينا مدى قشا خيانة ينا نجا ما مدها نبي محمد عليه الصلاة والسلام وحا الصوم مري سوق المدينة ما حل حلية كمدة aan raashin lagu iibinayo suuq ala soo wara lagu iibinayo ku jira jawaan ku jira oo weel ku jira ayaa nabiga kaleey salaatu wasalaam ayu gacanta geliyay dadka gacmaha nabiga maxamed kaleey salaatu wasalaam waxa la kulmay qoyaan nabiga wuxuu weydiiyey kaleey salaatu wasalaam ma hada ya saahib at'aam ka cuntada iibinayo qoyaankana waa xay raashiga xagga sare waa caadi fariin qoyaan bay gaari xagga hoosa وحي نكي أصابت السماء يا رسول الله نبي قيل له يو راب كود داي عرك كود دايو وبيو نبي عليه الصلاة والسلام حقوق توابي أفلا جعلته فوق الطعام كي يراه الناس ما ها حاجة سر سومري ويدي سودك واركان حاجة سر ما سومري كقين ما سر يسيسد سب الشد واركته ومعناها دنيك قيام بيرد نو قيام يبسن ماي ده لسك لسكتشرو دي سوق في سكتشرو كي كاي يبسن يا أنا سو أقر هاي كوا كاي يبسدو نبي حكى دميس عليه الصلاة والسلام من غش تلا فليس منا عدي نخيانته نقام بدها
ولا ليال وأرن خطرة أرن كاس وأرن آدي هذا خطروه وأرن قصية ضروريات كي دينت دينت وحيلالي سحوري دينت مشروع وحيلالي وحورية دينت وريسة وحلبك أه نفطة نفطة لبك أه ودولماد كسر على نفطي ولا ليال بلشلينو نصيب درها هاي ستها دات كي جناسي روحي إدودو حكسو نوصل دوفيني marka ino soo dhoofiyaan cuntooyinka ugu liitay macayishada ugu liitay soo qaataan waxyaalo aad iyo aad hoose soo qaataan hadhawna ay qaali gareeyaan oo laga yaabo lacag aad baan ku yibiyaan iyo quality aad u liito waxtarkiisu aad u liito kiini miyo joogayna deynta xoolahi la daweeyo iyo suntii dawadii la soo liso ee la soo iibiyo intee noo dhaxaysay magaalada joogayna aanu caana sameysano foojariya iyo malab foojariya iyo suuq foojariya sawaakan bisoo sawaakanaysa walaalayaal waa dagaal aynagu soo hayno dagaal inagu soo hayno weey inigaan soo qaaday inigaan soo qaadnay cida wax laga iibinayo ee wax loo soo dhoofinayo ee xoolo loo soo caanaha loo soo qaadayo ee qaar loo soo foojariyeynayo waa dadkeeni waa kana soo sameynaya waa walaalkii وينها ديركي وقرابة ديسي وذلك المسلمين تها الله لقى حشوده الدنيا مع المير بالتشوغية مع المير ايه التشوغية قف كستابني محمد نوشي عليه الصلاة والسلام قفنا لمن مايو سوى إلهي وحبو قرأو كتبي لا استمو يعني قفنا لمن مايو سوى أتشيسي يالي ساقد ديسي دم استمو يعني نبو عليه الصلاة والسلام وحيدي فاتقوا الله وأتمنوا في الضرب وإلهك أبصله سلاح إرساق الدور هذا الإنسان إسكاجا شيء إسكاجا شيء وظلمي وح وش علينا قف كسوح كل نقطة سنت حواها لمرنا يو عنها لصوص سمينا يو وح لفوت شريينا يو راشيك اللو بريرة يجوا سوى هذا اللي تأمر سوى دعيد وما ضلوا قرنا يو عد كسوح كل نقطة دم بيجي سلاح قرنا يو هذا مدو كوجين هذا مدو قاتو وين لو محكمة ليا وشرع الوقعة هذا لو جينا إلهي عالم قيب كها أي حق قصاني إلهي أي حق قصاني مرك الله سبحانه وتعالى ولا تلقوا بأيديكم إلى التهلك ولا تلقوا بأيديكم إلى التهلك ولا تقتلوا أنفسكم نفينا علينا الله يري نفط على نفط مسلمين توسكم يد والظلم الله نوحي لي ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار هو في النبي محمد هو ملين إلهي جل وعلا إنه كم وجوه أنا وجوه ظالمين إذا ظلم جوضة إلهي ولا صعدة إيه ما أنا بود بود نجيا عقاب تودا إلهي ولا سوى يا ما أنا إدو هو إركا كمان دونان ما أنا قف إدو أي تخلم يان وإركا ودي يدي بثي تتأ ودي هو لو كنت تخلم دونان ما أنا كاسوا لا سوى دونا بس والله ما أنت نور الله إلهي دم دافع جو يديسه ويا خالد كارد عين هلا تنبيه وحنا كلامك قبل حياة أو سوى شيء ذي كلمة يجينا باق قدرية دخاتيرته علم ماذا وحجرتك دخاتيرته وحلاه أرمان عدايا وحن دواذا كقرن هداي سحت هاي وإلا سوى يجيل فربضن وين تلويك الله تجا وده اللي هو بيامي خاطن وين اللي هو بياميه أن قارهان دواين كده دكمان إسكي يالله تلويك الله قال يا دكمان قارب كوري وردواذا المحيي دكمان ما لا قارن تري وقام بدور هذا وحلي بالباس من الغاطي بالما سمينار قاطيو دويتو ماليقا يبيني داد كيب سنة يحط نكالة بالما سمينار قاطي قار كل مكعين كريان إجريسة واحا كقران ماخري كريان سؤال كميس وما مشكلة ترتبي بركا واحا لا يدوادنا هلا كانترورو وميلا عيما هلا ديقو داد كان آده لو عيقليو واحا كانوا باقيا وسارادة قالهان حنانا حولها خير الله هذي السيئة وحنانا يفرق كعا فرق هلا وكعو ولو انت عبارتا xiliga abaaru jiraan aad iyo aad baahimaa isu badan yihiin oo xiliga foojarigu iyo musuqmaasiq iyo dawayn waxa isugu badan yahay xiliga weeyaan aan waxa kale oo ku soo qatay culimada iyo cid kasta wax karada arimaha laga hadlo khiyaanadii amaanadii aad iyo aad hoos u dhacaysa qof kasta wuxuu xamdo inuu tiis ka talinayo aanu eega mid kale eegin